عمي ميمونة، ارواح ونسحكك، ارواح، هيا كفس كفس. اهلا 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 بالدكتور، اهلا بالسي مفتش، عرفنا البركة يا بابا. مبروك مبروك يا سيدي كريمه، مبروك. الله يبارك فيك. تفضل تفضل، تعملوا شاي ولا لا. تعملوا؟ ما عندناش الوقت، احنا جينا نشوفوك على حل l'affaire. تفضلوا يا سيدي، تفضلوا، على راسي وعينيا. عاود انا راني رايح لتونس، alors بانسيت عليك، alors عاود انا قلت نعطيك حس وردات في الجزائر وانت تعطوني صورت في تونس، نعملوا changement. ايه، ما يساش، ما في حتى مانع. ميرسي. لكن تعرف يا سي دكتور، والله وثم والله ورحمة بابا وسيدي محرز والحلفويين ما عنديش فلس. وشوف، انت inspecteur وتعرف القوانين، وانا ما نقدرش نتعدى على القوانين، تعرف اللي ممنوع. وجيتيني الصباح يا سيدي وقفا عندك، ليه ما قلتلوش؟ عاود انت جيت تشوفه. جيت يا inspecteur ولا؟ هاي تفضلوا تفضلوا، تعملوا تيستاي، تفضلوا تفضلوا تفضلوا. انا ما عندناش الوقت. تفضل يا سي الدكتور، سلم على حماد بن عمر. عاود انا ما نسال على حتى واحد. وسلم على حميده بن طاهر. طب طب. طريق سلامه.